شاوي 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 سبوتا رانو سبوتو كي سبوتو كي سبوتو كي شاوي دكا شاني سبوتو كي شاوي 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 سبوتا رانو زورو لغوي شاوي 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 سبوتا رانو شاوي شاوي چ سر بس یو پرشمن رات دی میچ کیو دی کان بیل نور میچ رو گرا رات اڑو نی کینا کو زر دی دا دا خ مات کم چدا خلق تو خدا پلشمن ٹن نہ کی کان نہ چاتا کول شین نہ چاتا کی نہ مات اس قسم دیر کو چ زر دا پلشمن کو تا مات لیڈ را کا 5000 لیڈ را کا لیڈ را کا 5 کے بانی گائز پلشمن دے پلے او کہ پلشمن ٹو کی پلشمن ٹو کی play pakar the guys play last guys last akhira ne se kinu ne kinu play play shi play okay guys last sha bhai kana vi khi zaun nam gali kadi din ki gista stane ki gi gola 5000 bani ne dar kadu play سکور دیو ما بدی چھ سو دما 400 سا 600 یو دومرا سخت پلشمنٹ کنا یو دومرا سخت پلشمنٹ دومرا سخت چاغه ته په هغه ته سره کولم نشي او ته به کې ته مجبور شو هغه پلشمنٹ بکی سه شه دی دومرا سخت پلشمنٹ نه ته هو ہے کنا نو تا سو کئی پلے تا سو کو کی 5000 والا کنا اسے کدوان دی کینو لی دی کدوان چر تا دی تیران را سر ناسی سر گدڑانو نا خو خوشی کدوان دی کینو لی کدوان تا چرا پاس ای گئی دا خوبا شیران نو رو دی نی کی کنا نو رو دی نی کی کنا چستا دونا شیران دی خو دی کی کنا 5000 بانی دی تا تا دا خو کی کنا پلے ہاں دوارشتے یار لاسو گاٹا خزیم چو گاٹی نہ کرتا بینز زارا پپلشمنٹ کی دیکھ نہ زم جتا بنس پپلشمنٹ تو کو وہ جو سوگ دیتا سرو ہی نہ پپلشمنٹ کے کار تا تا چا سرا وشتی دی باٹنگ گڑم درتا چا نہ دی را وشتی رو بلی اے اس جی تھینک یو مننا رو بلی خیر دے دا دس خونا دا کنا چ دسی دا پلے دا تاسو کئی نہ بکار دای چوس پہ تاتے ان فن کی 5000 پلے کڑے وی تو خوے دا معاشرے شیران ناشتی شیران چرتا دی کم جی کی جی شیران ما نو پلیشمن خو ما پتری کی سو کنا خو تارا تا خو پین سو کو کنا نا نا ما دا تا 5000 کڑے دی جی او دا ما تا 5000 شیران تا دیو ہے شیران تا دی 5000 پلے کئی شیران تے 5000 پلے گئی ڈبل کے رولی ڈبل کے ڈبل کے ڈبل کے ڈبل کے ڈبل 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 کو لو شو سب فوٹران ڈبل کو لو شو شاب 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 یو کس اتا تا گولان اتا کسان دشا یو یو گول سوری اتا کسان یو یو گول اتا کسان یو یو گول گلنا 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 دلنا گلنا دلنا